سلام و درود و درہبات مہران بلوچ واجہ فیض بلوچ۔ مہران بلوچ ءَ زرتہ واجہ 125 پہ 2 لکھ و 50 ءَ۔ گوشی بریں مارا یونیورسٹی دیما زمینے ہستیں، رویں چارنے۔ مگو واجہ بریں یونیورسٹی دیما، واجہ ما گوزان بوتیں نو اتکیں میر قاضی بخش بگی اسکیم دیما، واہ تیری بے جان بھئی کنسٹرکشن، او ما انگلش نزانیں۔ بزاں تعمیرات جاری ہیں بھئی زبردستیں وڑیا۔ اور فارم ہاؤس ہیں واجہ ایاز بلوچ ءِ دیما 600 گز زمین نا۔ فارم ہاؤس توکا ما چکرے جت، راؤنڈے جت۔ اور من و ایاز جان و واجہ فیض اللہ و واجہ مہران پول پدا اتکیں، ما مردی 600 گز فلاٹ چارے۔ واجہ شریں رنگے بستگے۔ مرد نیت برے چین کہ دو گیٹ جتا، آتما اور دو براتے گیں، 300 اشی، 300 آئی ہے، انچو بوت کن۔ پدا اتکیں ما واجکارانی زمین چارے، زمینانی بعد ما اتکیں یک ابر سندھیا، علی جان بلوچ ما ہمودا دیست، اور نامان و ناکو صالح اور کامریڈ ءِ چک ءِ نکاحیا۔ زبردستی اندازے قوم اتکگا، راج اتکگا، اور پدا اشیں کہ سالونک صدیں، 101یں، پدا ما جت مٹھائی ءَ، علی جان جت، گوشی جتی چمکے، گوشی بچا بجان، پدا من و ناکو شپا در اتکیں دیم پہ تمپا اور ما سک واب کپیں رایا۔ ناکو لتی چیز میزو، گوشی سک بلا گرانا داتگ انت، ما گوشی شوقین۔ پدا ما اتکیں ناکو مالٹا زو، کشا زمبادے اوشتاتا، نہ اوشتے قربانا، ترا اجازتیں، برو، برو، اللہ ءِ میارے، شپ شما وش بات۔